صلوا على النبي صلى الله تعالى على محمد صلى الله عليه وسلم. الله سے کیا کیا ہے غیر عثمان غنی کا دیوار گئے عثمان غنی کا اللہ
دربار عثمان غنی کا دربار یہ دربار عثمان غنی کا محبوب خدا یار عثمان غنی کا محبوب خدا یار عثمان غنی کا اور آزاد گرفتار پر فزان مددگار